السلام علیکم گلیں راج، اللہ شمارا وش و سلامت بکن۔ من شمئے کستر ولید داؤد، ہر کجا ئے اللہ ءِ مہرے۔ مرچیگی مئے سفر، مرچیگی سفر مئے شروع بیتیں کیچ ءِ نیمگا چہ، پرے بیا شمارا ہر نظارگے پیش داریں۔ بیا ما مرچی روچ چے کنیں۔ کہ زمستان بوٹاں بری پادا سائیکل سے سواری کہ ما واز زرتا۔ بعض مردمان کلاگ ہم زوری۔ تو چیا ای سائیکل سوارے؟ تی سائیکل چوشیں۔ یک رازے ہستے کس نہ دیانی۔ خرچے نہ لوٹی۔ ہاں۔ انجوائے کشی۔ مئے دازن روڈ ایں۔ لنک روڈ ایں، بادشاہ۔ جمپ سک باز بوتگا، ہما کروچگا۔ اور زمبادے گاڑی، اے وڑا پنچو جمپ، ایشی نمائندہ دیم دور کو مردم۔ لہتے مردم گھبرائنی، اے نیمگا دور کا، کچا دور کا، گڑاش۔ دازن ءِ مشہور ترین چیز مشین۔ شما بس جمپاں حساب کنے، منی سائیکل بریک بھی نہیں۔ 150 دی من ایشی ءَ دا اور بریک واسطہ 300 اور 200 مزدوری، پدا بھی سائیکل بریک نہیں۔ ہاں، اے سیمی، اے چارمی جمپ۔ مئے روزمرہ کاریں، ما ہر روز جمپاں وریں۔ اے منی یاد ششمی جمپ۔ اپڑ بابی۔ کموکے ما حادثہ ءِ شکار بوتگ اتاں۔ ما سیلفی کشگا دیما بلائیں کلوزرے پیداک۔ بس شر نہیں، موبائل یوز مکنے یار۔ تو چہ تمپ خلاص، سوری، دازن خلاص بی، تمپ شروع بی۔ تمپ ابتدا جو دازن چہ مسجد چہ۔ اور ویلکم بکنے تمپ ءِ اولی جمپا۔ دارالعلوم۔ ایوہ۔ That's it. Heavy jump. اور ادا ڈبل ڈبل۔ یکے انیشی یہاں سائیکل والا ہوں گھبرائیں تا، ماں چہ دور کو، بھائی سائیڈ آتکا۔ اے وڑا ظاہر ٹکر بی۔ ہاں۔ اے، من زاناں چچو جمپ ہم یاد کناں کنے۔ ہاں۔ اے بھی شے۔ ہاں۔ بچ تو۔ گیٹ ون فری، یک جمپ۔ اور اے بھی دومی جمپ، اے بلے سلوپیں جمپیں۔ اور اے بھی سیمی جمپ، عوام کروت کا۔ سنگتاں نشیں سائیکل ہراب ایں، ٹیوشن ایں، جمپان وجہ پدا اوشتاتگاں پدا۔ ہاں، اے بو آدے جمپ۔ اے بھی جمپ۔ اور اے بھی جمپ۔ اے بھی جمپ۔ اور اے بھی جمپ۔ او، یعنی پدا اے بھی جمپ۔ ہاں؟ Jump, only jump, jump, jump. یعنی تقریباً ترا نیم گھنٹہ لگی تمپ ٹو دازن آئے گا۔ اے بھی جمپ۔ مزہ۔ حال ہے واٹر سپلائی آپ یلہ ایں۔ اور جو پاس بھاگی۔ پرواہ نہیں۔ اے انٹرنیشنل دورہ، اے وجہ شمے تو صفائی ایں، تمپ ءِ حیالداری ایں۔ جنینے مئے دپا مرچی ور دل لٹ کشی۔ اے وہ بازار جمپ، اے سمجھا کہ اے جمپ۔ بازار ایں۔ رش کش بھی گونڈو گونڈو اے گوزی جمپ۔ Only jump, jump. او، گلاب جان۔ عشق آیا۔ اے بھی آخری جمپ۔ اور بانک اتکاں سر بوتاں وتی آفس ءَ۔ ہاں؟ State agency. This is my office. گلیں چاروکاں، ما گوں تربت ویلوگے بنانا چوں واسطہ تربت ویلوگ الگ کنیں۔ شیا کنیں جمپانی ویلوگ۔ ہاں؟ ہر کجا ئے سلامت بات ئے، من ولید داؤد ءَ بدی اجازت۔ پلیز وہی جمپاں کم کنے یار، ولید داؤد سک بزگیں ایشانی آئیگا اور منی صحب ہر ٹیبا ڈیوٹی 9 ءَ چہ، 9، 8 ءَ چہ بغیر ہر روچ صحب ما مالا مالا جمپ وران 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 کایاں وتی رشک شوہازا۔ اللہ۔